نور. نور العربية. Arabic letter غين. غين. That's the letter غين. Say it with me. The. غراب. غراب. غذاء. غذاء. ببغاء. ببغاء. غزال. غزال. غوريلا. غوريلا. دماغ. دماغ. صغير. صغير. غصن. غصن. غزال. غزال. غراب. غراب. غذاء. غذاء. أغصان. أغصان. ببغاء. ببغاء. غوريلا. غوريلا. صغير. صغير. The letter غين can look different, but it's always غين. At the start like غراب, in the middle like ببغاء, at the end like مبلغ, and alone like دماغ. Great job! You learned the Arabic letter غين. See you next time!